السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ الحمدللہ اساں وی بالکل ٹھیک ٹھاک ہیں، اللہ پاک دا شکر ہے، احسان ہے۔ امید وے تساں وی بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ تے اڄ وی ڄلدے پئے ہیں، ترکی دا ڄلدے پئے ہیں اڄ؟ مرغی پکاوݨ گھر دو۔ اچھا، مرغی اڄ ڄلدے پئے ہیں۔ ویسے منڈی تاں ڈھیر تھوڑی گوشت وغیرہ گھندے ہیں۔ تے ڄل کے تہاکوں ݙکھلینے ہیں، اتھاں سبزیاں نال وی، سبزی مارکیٹ وی ہے تے گوشت مارکیٹ وی ہے، ہر قسم دا گوشت مل ویندے۔ یا دال کھا کھا، سبزیاں کھا کھا۔ اڄ اقبال دے موجاں ہے نا، موجاں۔ ہاں، اڄ گوشت کھاندے ہیں، ذرا منہ پھر پوے، منہ دے ذائقہ ذرا ول آوے۔ سنگت، اڄ تک صحیح حال ہے، صبح تھوڑا جیہا کم ہئی، میں چاہ پیتی ہے سے، اڄݨ تک چاہ معدے کوں چمدی کھڑی ہے۔ چاہ نہ پیتی کرو، اگر پیوݨی وی پوے، پہلے کشے پاݨی وغیرہ پی گھدا کرو، تاکہ معدے کوں نقصان نہ پہنچے دیر۔ اے ݙیہدے پئے ہو سنگت، دبئی دے بلڈنگ ہن، بس اے بلڈنگاں چنڳے ہن۔ سنگت، الحمدللہ چنڳا ٹائم پاس تھیندا پئے زندگی دا، اللہ پاک دا شکر ہے، احسان ہے۔ ٻیا طاہر کجھ آکھݨ چاہیندے کو ویڈیو شروع کرݨے ہیں۔ بس چاڑھ گھدے سے، اپݨے علاقے وچ پڄ آئے، شرطے والے ذلیل کرن۔ سنگت، اے آ کنے کوئی یار سبسکرائب کرن، کوئی نویں آئے والے دوست آنے لائک کرن یار، حوصلہ افزائی تھیندی ہے۔ طاہر نے کجھ چھک ہاں ذرا۔ بھائی جان، ایں چینل کوں لائک تے سبسکرائب ضرور کریسو، تے گھنٹی دا بٹن کوں ضرور دبیسو، تے لائک ٹھوک ٹھوک کے ݙیو۔ ہاں۔ شیئر وی کریسو، شیئر وی کریسو۔ ہاں، شیئر کریں، سبسکرائب کریں کرو یا ہݨ میں منہ ݙینا۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ادا دبئی آئے ودے ݙیہدے پئے، 5 درہم دا ہک ݙیندے پئے۔ تے اے کبوتر ہے، ایندے پیسے کائن سے پچھے۔ تے اے ݙیہدے پئے، اے 15 روپے درہم کلو۔ اے نال والا 14 روپے درہم۔ اے 25 روپے درہم کلو دے حساب تے۔ اے دیسی ہن۔ اساں اے گھندے پئے سئیں 15 روپے درہم والے۔ ݙیہدے پئے ہو تاں صفائی ستھرائی ماشاءاللہ دبئی وچ چنڳی ہوندی ہے، نہ مکھیاں وغیرہ ہن، نہ کشے۔ سامنے وہ بنا رہا ہے۔ یہ امباں نے یہ میٹھا ہوگا، یہ امب، امب، مینگو، مینگو۔ ادھر سے نکالو، ادھر سے۔ گڑ وی کھا لانے تھوڑا۔ گڑ گھنوں۔ اے ݙیہدے پئے ہو، اتھاں ہر قسم دا گوشت ملدے۔ تے پچھلے سائیڈ تے اساں ایہو گھدے مرغے دا گوشت۔ نکال، تو گوشت نکال، سارا کجھ نکال۔ کلو میں لگا، بس کر۔ ادا اے جو تہاکوں ݙکھلینے، ݙیہدے پئے ہو، ہر قسم دی سبزی ملدی ہے۔ یہ شے گھنو، پیٹی گھنو، کیا گھنو؟ ہاں؟ سٹے تے دے۔ گھدی ڄلو سبزی۔ ہاں، گھدی ڄل، گھدی ڄل، نہ، گھدی ڄل، گھدی ڄل۔ آپ کیا کیا چاہیے، بولو۔ گھن بڑا گھنسوں۔ نیبو گھدی ڄل۔ 45۔ 35۔ نیکسٹ میں 45 ہے۔ 40 کا ہے؟ 25 دا۔ ہیں؟ 25 دا۔ 25، 1 کے جی ہے نا؟ ٹھیک ہے نا؟ پنڈ گھن گھن کوئی کھاندے ہیں۔ کھاوݨ تاں صحیح ہے۔ ابھی 20 روپے بھی۔ 15 روپے کلو۔ ہاں، کھا ݙے۔ ادا اے گھدی ہے 15 روپے کلو، 15 روپے کلو۔ کیلے گھدی آواں؟ ہاں باپ۔ اے پیک کرݨا پئی تھاں۔ دے دے۔ ہاں باپ۔